إذا إسرائيلاويان زي محواتي ناس كله بقى ببحر إرترا حلفوا كاب جبس أوصيو بمدرة بنا تابل أسألكم سي أي أرجاني لهم حواتي 4 عامات ملوسي سأنا أيجوزونا من قدي وده هذا عامات زوجة كاب جبس سي ود 4 عامات كويني يأتيو سكان ود 4 عامات سي قطرش أمون ده عبيه خير كله أما مسوي زعبنيرو أما يجوزون 4 عامات ملو حنت أما تقبر تخل كابل سنة كذا حسبه قول عقول لك صدق هذا ودك أما سي ده عبيت مس أقرأ ما تخيد أما أقرأكم دراي عبيم أواتي يقرنيكم إذا صبات يوم كما يلوم خدوه كتب لساني حكاسي بس على تحسب كل حاجة أيقر مكان أو اشتغل أملاك قصاص أواتي نأملاك كما ينبدو تفضلهم أملاك أو اشتغل كوينس قدف نبلكس سوالن دو زابير أيناتيكم أملاك سي أو اشتغل قويدا قبل قبل على almost 2007 كاب شو جميروس أملاك أو اشتغل حساب أملاك أو اشتغل مالته كوني أنت زماين مدرن فترة أملاك كوي أملاك أو اشتغل خلص تبدل سلازي بمزح قدنا حليفهم أي ورحي أي عامت كم هواتي مسافن إياسو وديو داسوا إياسو لهم ريوهم كنتاتهم إياسو أنا البيتين لهم نجزي أبيرنا نقلقل الصوم كن نمن كم تقول فلوت لهم already جمر كبلو خلو كان أن أكيد أمر يوم مالتي صبريكم لكم كابت ألمات كم قليلو وص مسبله يجمر بزح حساب أبقى قال أنا رئي بقى خاب زي كون حمام يفوس كاب أجاننتي ناقف كاب سألماتي ناقف لك تنقف بيلو نجر مسترجعت تحرور حقل تورحي أيترخوني خابجر تشجر تخلواجن نان ستوب قدامي صلوت قدامي قال قدامي يتصنع تحرقن داي قلم سقات أمتك يمتى اليوم كنعان مسعته زبلة مسرقوبه كله مسرقوبه سي أقودكم له جميل ده سواء شعوك زي أبيهر أحلفه هيبو أنا እግዚአብሔር አምላኩም ይሄ ንአማልክትቶም ንስኻትኩም ኣብ ሃገሮም ተቐሚጦም ዘለዉ ኣመራውያን ኣይትፍርሕዎም ድማ በልክኹም ግና ቃላይ ኣይሰማዕኹም ናይዚ ኩሉ ውፅኢት ሕጅሪኹም ሚድያናውያን መፅኦም ኣሕዋተይ ምእዛዝኩም ምስ ተፈፀመ ይብል ቃል እግዚአብሔር ነቲ ዘይምእዛዝ ዘበለ ኩሉ ክንቀፅዖ ተዳሊና ኣለና ይብል ወይ ድማ እንታይ ይብል መጽሓፍ ቅዱስ እቲ ቀፅሪ ዘፍርሲ ተመን ይነክሶ كاب حساب أملاخ كاب أجندة أملاخ كاب نايك أمير إمنت كاب نايك أمير أكايدا كتوت سقول لخايها كأثر تفرس شعوي تمنزل لعل أب حساب أملاخ كلها سيطان أكسس يقولنا بخ no what's يوم كابي كاب تخيدان هواتي it's not about حقي جبر أي تجبر أيكون كو كاب تخيدان what's يوم تايد بالكيدان يسوس قويتايو اليوم تقبل مزدورس أملاخ الشارع يسوي منبري بينه أملاخيو اليوم أبصات كم زنقرهم إكسيابير أملاخك بينه أملاخيو كلا أملاختي أي تملخ كابز ولهم كيدان أفريسهم كلا أملاختهم لغ جميرهم شعوي زيت على أزلع كمان بدأ متصوم شوخة وريرم عواتي مسمارنا يقوي تاخد كل خايخات تشنف كاب فقالو توص خلخا كاب امنات كتقل خلخا كاب منفس توص خلخا شعيو قطر زفرس وصيم مسال لهم مش عقي بحنس الله سو وصيم كاب حسابس أمالي أوان ميدانا وين بحيلي ناوم مصيم إسياس 4 كاب إسران كتن إسران شو متنام بليت يدي مايك يرك
أتا يعقوب نسخاقنا أي تصوع كان أتا إسرائيل فعراي أي جبر كان جنشل مسواتي محرارك أي قراب كالين بمسوات تات كادما أي خبر كان بمسوات بالعي أي تعب كهان بعت أنك أيد كم كهان بحاتيات كادا أتعب كاني بابسها دما أتكم كاني مبر كعرفك بجنزب أي تشايت كالين بسبح مسوات خون أي تجب كانن أنا إيه سلر سي إله جبن كاز دمسس مليسا خا حاتيات كا أي ذكرن أذكرن نمو نحد حدنا نماوت يسوس كوتاي رغم أبستاي بلو مالو بمنه من أجرنا عيا خبر كانن انتهي داير كاني بحاتيات كاسي أتعب كاني تقرق مالهم أتعب كاني مالت كوني it's normal كاب أشجير كاني حليفوس كاب كله حليفوس بحاتيات كاجن نعي بق أتعب كاني تعيبه بقى قبل الله بق جنا غيلو أنا يلو سلا رسائلي محرد قبل الكايلو سلا كايدا هاي كونن أكايدا هاسلز حقوسني كونن مسخاز الله عواتي قويتها أكايدانا سرعتنا كل نجرنا سلز حقوسه كونن مسانا زلوا كنا غنتايلو سلا رسائلي أنا محرد قبل الكايلو تسوي كويو يسوع كريستوس أمسك اللي خوبك أي سب معنى له كل سب زجاجة تجبرك سيابير شو عمله تايلو بقى حقتاتي أبلبهم كوكو تايلو بقى تودي كل حقتاتي سي أوشتهم كوكو تاي بدقز ما تحقسي أي سمعونهم they don't listen تلازي مستعب عمله بقى يسوع يلو بقى أي سمعو خانيهم أبكندهم كوينه أنا سب كوينه خورد نبتحت خيد أتي كاب تدلي نجبر كان نجارات سناي جبري صبق جبري زبالة كل نجار أبكندهم كوينه خجبرة بونسات حقوس تزوج هيك حاتياتهم تزعزنك حاتياتهم كل خاني أنا سكمه سلا حاتياتهم كا أمسك الكموت بعيب ممان كا نايزل عالم هي وتكرهبو إلو يسوع ماتيبك أجلا جيلنا قويتا بقى مسمع أبي تاسوي باولوس تايلو كلهم حاتيهم يوم كبر أملاك سيرام يوم هذا يسوع كريستوس تراي صادق كوين ترغيبو بوم أمانك نايزل عالم هي وتيركبيل دان تاسوي قويتا مسكال تفتس أميل بقى حاتياتكم تفتس أميل فلازي إسرائيل وين كابزري ومجي بقى أتعب كاني خابك مسوعتك وايد تحسب بيلو بقى كسوء الله جلس أنا جن بقى تعب إلو جن سلر سي إله عرفت قبل ذلك كده أنا وخيت ألم بقى يسوع قويتاي سلازي እግዚአብሔር ግን ካብዝ ማእከል ከቢድ ጭንቀቶም መፍትሄ ከብጻሎም እስራኤላውያን መሪጹ ማለት እግዚአብሔር ብዝኾነ መንገዲ ከበጽሖም ደልዩ ኣብ መሳፍንት በለይ 25 ስጋብ 34 ደሎ أرسلنا حسكم الله مش كبابون يزبل أرسلنا أنا مهارت لنا ما نعرف شدش تأثيران حموشتن سجاب 34 كنا خابت علي تتي زيابير بلو نيابوها أرحا اتخال أي شوعات عمت سجبر أرحا وسد نتي نيابوها مسوي بعل أفرسو نتي أبتغاو زلو أثرتها قرطو قبل على زخو حزد ما نجزابير أملاك كمسوي 5 رعاتو جيركا سرح نتخالا رحاها بتي التقرطو أستارت جيركا زحر مسواتي عارقو شعو جديون كابجلاو 10 سواسيدو 5 جزابير زبولو جبره كونخا بمعالتي خي جبروس نبيت أبون
نسب تا ختمان قرب عوبل تهد دمصه شعو جديون كاب جلاو 10 سب وسيدو كمتي እግዚአብሔር ዝበሎ ገበረ ኮነ ኸአ በመዓልት ኸይገብሮስ ንቤት አቡን ንሰብ እታ ከተማን ስለዝፈርሐ ብለይቲ ገበሮ ንጽብሒቱ ሰብታ ከተማ አንጊሆም ምስተንስኡ እነሆ መሰውኢ በዓል ፈሪሱ እቲ ኣብ ጥቃው ዝነበረ ኣስታርተ ኸአ ተቆሪጹ እቲ ኻልኣይ ኣርሓውን ኣብቲ ተሰሪሑ ዝነበረ መሰውኢ ተሰዊኡ ነበረ ንሓድሕዶም ድማ እዚ ነገር እዚ መን ገበሮ ተባሃሉ ሓቲቶምን መርሚሮምን ድማ እዚ ነገር እዚ ጊዴዎን ወዲ ዮአስ እዩ ዝገበሮ በሉ ሽዑ ሰብታ ከተማ ዮአስ ወድኻ መሰውኢ በዓል ኣፍሪሱ ነቲ ኣብ ጥቃኡ ዝነበረ ኣስታርተ ድማ ቆሪጹ እሞ ከመውት ኣውጻአዮ በልዎ ዮአስ ከዓ ነቶም ክቃወሞ ዝተንስኡ ኩሎም ንበዓል ዶ ትጣበቁሉ ኢኹም ወይስ ከተድሕንዎ ዶ ደሊኹም እቲ ክጣበቁሉ ዝደሊ ምድርኸይ ወግሐይ ይሙት ንሱ ኣምላኽ እንተ ኮይኑስ ነቲ መሰውኢኡ ዘፍረሰሉ ባዕሉ ይማጎቶ በሎም ስለዚ በታ መዓልቲ ቲኣ በዓል ነቲ መሰውኢኡ ዘፍረሰሉ ባዕሉ ይማጎቶ ኢሉ የሩብ በዓል ሰመዮ ሽዑ ኩሎም ሚድያናውያንን ኣማሌቃውያንን ደቂ ምብራቕን ብሓደ ተኣከቡ ተሳጊሮም ድማ ኣብ ለሰ ይዝርኤል ሰፈሩ ንጊዴዎን ከዓ መንፈስ እግዚአብሔር ወረዶ ንሱ መለኸት ነፍሐ አቢዔዘራውያን ከዓ ተኣኪቦም ሰዓብዎ ናብ ብዘሎ ምናሴ ድማ ልኡኻት ሰደደ ንሳቶም ከዓ ከቲቶም ሰዓብዎ ናብ ኣሴርን ዛብሎንን ንፍታሌምን ድማ ልኡኻት ሰደደ ንሳቶምን ክቕበልዎም ደየቡ ጊዴዎን ድማ ንኣምላኽ ከምቲ እተዛረብካዮ ንእስራኤል ብኢደይ ተድሐኖ እንተ ኮይንካስ ኢየሱስ ጎይታይ ያ ሕጂ ኣብዚ ጉዳይ እዚ እንታይ ኢና ንርኢ ዘለና ኣምላኽ ጭንቀቶም ሽግሮም ዘለውዎ ነገር ሪእዎ እግዚአብሔር እስከ ኣምላኽ ይርኢ እስከ በሉ እስከ ዓውልኩም ድምፅኩም እግዚአብሔር ይርኢ በሉ እስከ ስለዚ መከራ ምስ በዝሖም ኣምላኽ ሪእዎም ስለዚ ኣምላኽ ፕላን ገይሩ ንጊዴዎን ዝበሃል ማንም ሰብ ኣብ ቁፅሪ ዘይእትዎ ማንም ጊዴዎን بجيداون مفتحيك متصانا يخيليو زي بلو እግዚአብሔር ነው መሪጹ አዋታይ እግዚአብሔር አምላክ كل ጊዜ ከአይ ሆሎ ምንም ነገር በዘይ ሐሰብ ካየ መንገድ ይዛይ ስለዚህ እግዚአብሔር ንጊዴዎን ምስተረኸቦ አበይ ጸኒሑ መስልኩም አመጽሞቅ ወይንሲ እኽሊ خዘብጥ ጸኒሑ which means ኣብ ዘይከውን ቦታሲ ዘይከውን ነገር ማለት እኽሊ كلها كم نفولت أب عودها أخلت الزبط أب عودها تخيدو مناتو كتخيدو كلها النفاس تتحسر كوسدو تأخلها أخترف مالتي أما أكل مصمع وينجن نفاس يلن عقل تثبت جن زي قبرة زي بقولو مناتو ميداناوين تمسيهم ناي ميداناوين دخاف أنا قرتها مسيلكم كتزرق كلها أي موصونيهم كبقول كله أي موصونيهم كعتصد كله أي موصونيهم اخلي خاتو غلو اب عودي مس مسغن لك اخلي اب عود مسخد كايو ححسرو مسكده كافت عود مچم حيزم يمدخل موراسوم كو جاكل حواتي اتي كورسو زغبوم نغرسي موراسوم تدورسو كو دحان كو كيد خم كخلخ سوري كيد خم كخلخ تدوسدو كو حدي مزرا خايو صبو اخلخام زوصها مسدخم كالو كتزرو كتحرس مسدخمكا كتنست مسدخمكا كتعصد مسدخمكا كتخيدو مسدخمكا اخلي مسكونه وسيدهم مهد تاسواي غيدوون حج تاغيرو قروب زرخابن اخلي اتليست نسدرو خونو أبزي الرئبوتا مصمق وين خوينو اخلي خزبط صنيحو بفرحسي توحيت له نسب زي እግዚአብሔር ታይሎ አንተ ኃያል ጅግና ይሎ انا مسخ خون ይሎ ታይልካ እግዚአብሔር ይሎ من ጅግና من ኃያል انا مسخ خون ሰሎ አምላኽ አቦታትና ምሳና አንተ ዝሁሉ ዳ እዚ ሁሉ መከራ ደም ረኻብና የርና أملاخ مسانا يلا خانيلو
እግዚአብሔር ከታይ ብሎ አነ ምሳኻዬ ካብሎ ተዋተይ ዝኔ ብዙሓት ሰባት ሽግርናኹም ይበቅ ኣብ ከቢድ ቻሌንጅ ኮለኻ እግዚአብሔር ከም ዝብለካ ኣለኹ ትበሃል ኮለኻስ ሳራ ስሒቅ ኣምሽ ገለገለ ሰብ ይስሕቅ እዩ ኣታ እግዚአብሔር ኮሚሎ ኣምላኽ ምሳና ትትሉሲ ከምዚ ንኸውን ኢና ኢሉ ካብኡ ሓሊፉ ክጥቀመልካ ኢና ሓምስሉ ዋ ኣምላኽ ኢልዎ ካብ ግደፎም መኻል ኢልዎ ነገደይ ነገድ ቢንያም ኢልዎ ካብቶም ዘለዋ ነገዳትሲ ኣነ ዝነኣሸት ነገድ ካብቶም ካብ ስድራይ ካብ ዓለተይ ከኣኒ ዝነኣሽኩ ሰብ ባይ ክጥቀም ኢልዎ እወ ኢልዎ ግና ኸንታይ ኢልዎ ኣነ ምሳኻ ክኸውን ኢልዎ እዚ ኩሉ ተዘራሪቦም እዮም እዚ ስለ ኣርእሲ ደይኮነ ቁሩብ ክሓልፎ እየ ነዚ ኩሉ ወዲኦም ተዘራሪቦም ምስ ወድኡ እግዚአብሔር ፕሪንሲፕል ሂቦ ካብ ዘለኹሞ ከበባ ኢልዎ ካብ ዘለኹሞ ጸላኢኹም ከቢብኩም ደሎ ካብ ዘለኹሞ ከበባ ክትወጽ ደሊ ኣለኻ ኢልዎ እወ መሰውኢ ናይ ጸላኢ ኣፍሪስካ ናተይ መሰውኢ ንደቆ ኢልዎ ኣሕዋተይ whatever challenge ኣብ ህይወትካ ሃሉ ሎሚ እዚ መልእኽተይ ብዙሕ ግዜ ሰብ ገለ ከቢድ ቻሌንጅ ክመፅእ ከሎ ገለ ከቢድ ነገር ኣብ ህይወቱ ክመፅእ ከሎ ነቲ ነገር ፊክስ ገብሮ ይዝላዓል ይድውል ይዛረብ ይፍትን ገንዘብ ይኸፍል የውፅእ ኤቭሪቲንግ ኩሉ ይገብር እቲ ጉዳይ ግን ኣብቲ መንፈሳዊ ዓለም እዩ ተሸንኪሩ ዘሎ ነገረካ ኣለኹ ኣነ ኩሉ ምንጪ ናይቲ ክፉእ ፕሮብሌማት መንፈሳዊ ዓለም እዩ ናይ ጸልማት መንፈሳዊ ዓለም ማለት እዩ ኩሉ ናይ ምንጪ ናይቲ በረኸት መንፈሳዊ ዓለም እዩ ኦኬ ኣብ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 7 ክልተ ስጋብ 14 ደሎ ቀልጢፍካ ምበል ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 7 ክልተ ስጋብ 14 ኮነ ድማ እቲ ታቦት ኣብ ቂርያት ይዓሪም ካብ ዝቕመጥ ግዚኡ ነዊሐ 20 ዓመት ኮነ ብዘለዎ ቤት እስራኤል ናብ እግዚአብሔር ኣቢሎም ይቕዝሙ ነበሩ ሳሙኤል ከዓ ንብዘላ ቤት እስራኤል ንስኻትኩም ብምሉእ ልብኹም ናብ እግዚአብሔር ትምለሱ እንተኮይንኩም ጓኖት ኣማልኽትን ኣስታሮትን ካብ ማእከልኩም ኣርሕቑ ብልብኹም ከዓ ናብ እግዚአብሔር ኣቕንዑ ንኡ ጥራይ እውን ኣምልኹ ሽዑ ካብ ኢድ ፍልስጥኤማውያን ከድሕነኩም እዩ ኢሉ ተዛረበ ደቂ እስራኤል ከዓ ንበዓሊምን ንኣስታሮትን ኣርሒቆም ንእግዚአብሔር ጥራይ ኣምልኹ ሳሙኤል ድማ ንኹሉ እስራኤል ኣብ ሚጽጳ ኣኪቡ ንእግዚአብሔር ከዓ ምእንተኸም ክልሙኑ እየ በሎም ሽዑ ኣብ ሚጽጳ ተኣከቡ ማይ ቀዲሖም ድማ ኣብ ቅድሚ እግዚአብሔር ኣፍሰስዎ በታ መዓልቲ እቲኣውን ጾሙ ኣብኡ ከዓ ንእግዚአብሔር በዲልናዮ በሉ ሳሙኤል ድማ ንደቂ እስራኤል ኣብ ሚጽጳ ፈረዶም ፍልስጥኤማውያን ከዓ ደቂ እስራኤል ኣብ ሚጽጳ ከም ተኣከቡ ምስ ሰምዑ እቶም ሽማውንቲ ፍልስጥኤማውያን ንእስራኤል ደየብዎም ደቂ እስራኤል እዚ ምስ ሰምዑ ድማ ንፍልስጥኤማውያን ፈርህዎም ደቂ እስራኤል ከዓ ንሳሙኤል ካብ ኢድ ፍልስጥኤማውያን ከድሕነናስ ምእንታና ናብ እግዚአብሔር ኣምላኽና ምምህላል ኣይትሕደግ በልዎ ሳሙኤል ድማ ሓደ ዝጠቡዕ ዕየት ወሲዱ ሙሉእ ዝሓርር መስዋእቲ ገይሩ ንእግዚአብሔር ኣዕርገሉ ሳሙኤል ከዓ ምእንቲ እስራኤል ናብ እግዚአብሔር ተማህለለ እግዚአብሔር ድማ ምላሽ ሃቦ ኮነ ድማ ሳሙኤል እቲ ዝሓርር መስዋእቲ ክዕርግ ከሎ ፍልስጥኤማውያን ንእስራኤል ክዋግኡ ቀረቡ እግዚአብሔር ግና በታ መዓልቲ እቲኣ ኣብ ልዕሊ ፍልስጥኤማውያን ብርቱዕ ነጎዳ አንጎድጉዱ ኣሸበሮም እሞ ኣብ ቅድሚ እስራኤል ተሳዕሩ እቶም ሰብ እስራኤል ድማ ካብ ሚጽጳ ወፂኦም ንፍልስጥኤማውያን ሰጎግዎም ክሳዕ ትሕቲ ቤት ካር ከዓ ቀተልዎም ሽዑ ሳሙኤል ሓደ እምኒ ወሲዱ ኣብ መንጎ ሚጽጳን ሼንን ኣንበሮ እግዚአብሔር ክሳዓብ ዝረዳእና ኢሉ ድማ ስሙ ኤብን ኤዘር ሰመዮ ኢየሱስ ጎይታይ ሕጂ ኣብ ዝረእዮ ብጣዕሚ ዘገርም ነገር እዩ the same time እዮም ከም እስራኤላውያን መቸም ንጎይታ ደበሎ የለን እንዲ the same ከማና ባህሪ ዘለዎም እስራኤላውያን ካልኣይ ግዜ ንኣምላኽ በዲሎሞ ታቦት ኣምላኽ ተማሪኹ ብዙሕ መከራ ሪኦም ኤሊ ዝበሃል ነይሩ ኤሊ ዝበሃል መራሒኦም ምስ ሞተ ሳሙኤል ምስ ነገሰ እንደገና ምስ እግዚአብሔር ክንዕረቕ እንደሊና ምስ ኣምላኽ ኣተዓርቀና ኢሎም ስለዚ ኩሉ ግዜ ኣስተውዕሉ ኣምላኽ ገለ ነገር ወፂኻ
كتحطو كلها ويد ما قال مس أملاخ زي صبو يرجع بقى قويتها محرت قبل لك بقول أنت يبلكها مسوي إيه تملس ريهم كل مس قبروا كن عرق نعلم سولو أوكي ولو عندنا مسوي إجزابير كن صرحينا سلازي مسوي إجزابير كسرحو عنشايتي كل نجار مسدالو فلسط أماوان كوروام مصو يبلك هواتي أبز زقرب نجاري إسرائيلاوان فلسط أماوان كوروام مسموتو ساميل مسوعات قبرالو إسرائيلاوان تشبيرهم بتعمي مصيومنا بقى بلعونا بقى أطفونا هاي مجرشة هوينو الليلهم ساميل دقرم نقر هذا نه أملاخ سب منفس أملاخ زلوا أملاخ زفلت سب مسوي أملاخ زفلت صلاد زفلت سب صلاح ما تصل عشبرني ساميل كه مسواتو مسوا قتيلو imagine صلاة يكونات حيزو مسألة بسي كتفهم قريبو مالو كهاسيوم صلاةهم بملوهم كيبم مالو فلسطين بملو تربشلو بإسرائيل بملوهم تربش مالو ساميل منم نجر أي تربشان مسوات قتيل this is my message كل جزء هنقرأكم الله خانة challenge أبي وود كازمت أكا كاب مسواتي إكسيابير كاب مسوي إكسيابير كاب صلوت كاب ملفساو نجر كاب لا إكسيابير نجر كوكد لك كايوت ألاي أبزوري خدمت تكن problem نايسب كتاي مسيلكم نجارات كلها علوم الجمرو كندي مسواتون صلوتون تقصل سنبيدو نجارات كفتح قداي كاستخاخل كاب مسوي وص يردان ودي خلاص ساميل جن دريهم تعال تعتبل أم ببات يدهوي ساميل كا مسوعة إكسيابير مسوعة تبل صحفت مبلي أوكي رخيب الله كونه دم ساميل تزحر مسوعتك عرق كله فلسطينيين إسرائيلاوين كواجو قربوا ريهم كواجو وهم قربوا بل إكسيابير كنا بتهم عالتيا قبل على فلسطينيين برتع نقدن أشبرمو أبكر إسرائيل تسعريهم مسواتي لكم قال أمنا أنت بجلكم أم مدري سأسر كايا يبل أم سما يسر كوني لهم أم مدري ساميل أم مدري مسوات إكسيابير كسوه هلو أم مدري إكسيابير مسوات ساميل كسوه هلو إكسيابير نقودا بلعل تسيو يسوي تاي أستوعل من فساونا غير تلعل كلها صاغ تصله كلها إكسيابير حيلي إكسيابير كبري بحيلي تس very important أي تربش كلامنا تقبل هدي بالمو أنا أم لا مو أنا أستبهل أواضي this is the key أبزوري هاسة صلاة دربشة كازلو نعهد لي كونن كما ها جنزب كوسد لي كونن جنزب كاد لي كونن اتنا إكسيابير مسوي تربيش كاخد قدفو صلاة تربيش كاخد قدفو إليو بزح حساب هاي بزح حساب بروبليم سي يقربني أنا طعمي يزقر ما بزح تسوي فنو يشو أحواتي زموصهم زلوكو حارس بها يكونن كم عسلين هبي فلسطينيين روزلو كوينات حيزهم كوينات يبولون سباي مواقع أصحر يبولون سباي مسوعته أطيلو حريدو سجاس إلي دمس كس دقر موكم كه مسوعات خسوه الله بإسرائيل كتفت ساميل سو أي كونن سرعة نحل خاي ستيب حليو كس إلي تقبر دلو إسرائيل رانت أتحسب أي أنت أنا عنده قال له قبر يمدلو دلو أسك لك مسوعات عرق أملاخنا عيد بنير مس عرقة زيابير أملاخ تايلو نجودا غيرو نفلست أما وين تاي قبرهم يلو عشبرهم أواتي
أملاخ بأها جيرو بصلوت كجيرو كتمام ملوك فوز إندا بله خلّو سيد أنجين كفتا مسويت يا ريزن جيرو خد أكيد وي تليفون دولك وي تجنا وي تفرح وي تربش وي شخور نجر مسوات هان ده حركة الكاجن صلوت كان ده حركة الكاجن نعمله مسوا عند حركة الكاجن نجر كله عمله بدبنا بنوجدي بحيلي بقلصم بقرات اكسيابير كل علي آمين بل stop هاي تكبر don't stop it أي تقارت منفسه نجر يقوله أي تقارت لهم إذا حسب ستردون بتعمي يطبق خون يسوع قوتي that's why نجيدون تايلو زيابير تقول دايلو كيوم مخم دلو جيدون تايب لهم شلكم سب كل شيء أزبال زربا تخبيبنا كوينا دل أبي أنت الله خد لنا مسنا أبي لنا أخلنا توسيدو قراتنا توسيدو نجرنا توسيدو تخبيبنا كوينا دل لهم نجزء نعم لا سب كل شيء أنا أملا خرج يدل أملا كاني تركستني عندي ود يقدفك فليت أقول لك وس وديو تزاري بقول ملا اسمعيلو لا يزغل له مسير نجار كايلو كيد نتمسوي نايبوها نايبعال سوي غير ودول أفرسه تمسوقها تخلو له جدول كل تخيل كجبرة دليل تاكا توم صدروا بيتسبوا كبابي خيري وها جن أرليس ولا قوات فرع بلي تخيدو بق أكثر بدأ كيراينا مشيت كبر سبونا أملاخسي بمشيت كبر قليلو كسيلو خيدو ما نمدك يسوق أفرس أبيلوا نجو خيدو فريسو مصنعهم سيطان كاني غوراحي هنوس بينا يتكم ازيا جيدوني وديو اسجر وايلو ايتحبن ايتحبانها كويتا وانا فليت تقنعك من يتأمى من الكاندي بزح حكي سبكم مقبر بيسوس كم تقول جاز بلوكم مالتي كتصلو خلو كم قال غير بيسوس فوس نحرتا فويسو كبرنا نحرتا فوس كاني ايغلصوني سب نو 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 እግዚአብሔር ካተ አጋልጽ አብሎ ማን ጊደውን ይገረው ريهم جن anointing نايك زابير كبعات نايك زابير تلقى جن سألا خمرتين كفكا وتوم هزبي توم سألا متيم نامن متيم ناب جدون متيم أي موتون يؤس يلومه ودها جدون مسوات فريسوه يؤس كأني من فساه سبع يردوي تايم الكتن أنا كيرو نعتذر بويلو أبان تايلو مسيلكم السخاتكم سي وشل مسواتنا يتعود فرس رخيمس نتعودكم تايلوم نتعودكم تماغوت دلكم نبعلكم تماغوت دلكم يلو اوكي لهم دحر نبعل تماغوت دلكم بعلو يماغوت يلو بعل ويدما تملغوتات بعلو يماغوتو نمن نجيدون بعل اي تماغوتو سمع تزاربو نجيدون بتشغل تزاربو سبيل ما نم تزاربو سبيل تقرب نجاري نتمسوي رأيوه نبعال كتابقولو يهم ويس كتدحنو ويدل يهم يلوم قبل عن رأيوه شعوق يدوان كاب قلاو عصر تستوسيدو كم تكسي أبير زبولو قبره كونه خا بما عالتيك كي قبروس نبيت أبون نسب تقاتما سلز فرحة بليت قبرو نسب حيتو سب تقاتما عنهم استنسو إنهم مسوي بعال فريسو إتا أبتقوز نبره أستارتها تقوريتو إتخال أي أرحاون تسريحو زنبره مسوي تسوي نبره ريخمو جدون تاجرو نتا أستارته بإنج أي تسرحه مسوي قوريتو نتمسوعات من نخس جرو نقول ترى وسي تعوتهم يقاتل مسوي እግዚአብሔር ጋር ባዕባዕ ይብል አሜን በኢየሱስ አብዘ ከተማ ዝኸሙ ይሁን ጣዖታት ይቃጸሉ በስመ ኢየሱስ መስዋዕትና እግዚአብሔር ከአኒ ይቃጸል በኢየሱስ ስም በቃ ወላ ሓንተ ቆብሪ ቃሉ ፈሪሱ ዘገርመን ነገር እዚ ምስተገብረፍት መንፈሳዊ ዓለም ረእይዎ አምላኽ ሽዑ ዝገበሮ جدوان دمان أملاك كم تزارب كيو إسرائيل بيدي تتدحنو أنت خنكاس
إنه أنا إذا قرات مدري إزي أبى عوديلو إن ده جانا جدون شو أنت يبلا الله مسيلكم كم يعني ستيل ده كم أسبي زلوا ستيل كذا أبي أرى الناس كسكه اسكه عسي ومريحنا تكهبنيلو أملاك كأني بزعوي زاربني حجي مريحنا تكهبو جن تقول ده أبي مسيلكم بسريح دلو أبت من فسوا علم مسوي فريس الله يسوع قويته استحت حسن دليل شعوق زي أبيهر مسوعتي مسفرسة أبت من فسوا علم مستوده تايلو نجدون بحيلة يجري خيتبل بقلت ما يجري خيتبل إذا سراوي تزب بزي حلو يلو كنده هزبيو إستران سلسلة شح كنده يوم صلاتهم مليونس كمان بتأمو تعرمي كنت قاصرهم لتغل مليونس يوم زي بتايلو بزي حلو بعلي جريو ودو كستو يروح يتبل أقدر له يلوه دهار جيدون كا ناب ما يوسيدو رأيهم أتوم بافهم أبو خلوا دستيو أتريفهم أتوم أبو خلوا خاني بإيدهم دستي خاني وسيدو أزين وعلى قال تمرتن ديجن انتهي دريك أمسي لكم حواوي سوز خير ما سوى الله مالتي ناي أملاخ ناي قل ناي حق ناي تسقى ناي قل كله حوسوس بالك هيدا تخوين حوادي تايلهم حنساب ግን አካይዶም ጽፋሎ ክወስዱ ከለው ካፍቶ ማይሲ ቀስ ገሮም ወንጅርዲው ገለዲ ከይመጽ ዝወስ ሰባት ካለው ዘይ ሓዋውስ ሰባት ትክክል አካይዳ ዘለዎም ምስ አምላኽ ተሳምዑ ሰባት ካ ፈልዩ አውጽዎም አካይዶ ሕውስ ዋሰባሎ በቃ ሓንሳናይ አምላኽ ኸውን ሓንሳናይ ገለ ኸውን ሓንሳና ጎይታ ይብል ሓንሳ ይጽሊ ሓንሳ አይጽልን ሓንሳ አመሰው ይመጽ ሓንሳ አመሰው ይመጽን ሓንሳ ይገልግል ሓንሳ ይገድፎ ሓንሳ ገለ አምላኽ ከምዛ አይነት ሰባይ መርጽኒ ሂነውስ መን ከምዝ መርጽ بس عمرك بالكل لما تزقلقل بقى هم قالك تكون كلها قاله نو حاول شو تخيل سبيسي أسريهم زخدو عساس شح تعرفهم بزيهم يلون ده كده تايلهم شو فرحن تشبارن كأي ملست وايلو أبزرع الجلسيو كم يلوم أبزرع كم كزاربهم كله كم ما أكلكم فريح زبل سب أنا تشبير الله نتايلهم شيلكم فرح أنت شبارن ملاشيلو نمن تايلهم تكون أبزرع كم نتوم كالو أوت فرحات كي تقولهم أنتي ملوسيلو فرحات سي يا أتيو ما تقولي خلا بيسوسم أتاسد أقبل ما عتندي وي قال زبل سب أما أخل كتلو تتنكا أم تليني أسمع كم أيلهم كتابين فرح أنت شبارن تلو نتوم كالو فرحات كي تقولهم إليلو صلوا الله حواتي ناي امنات سب كل شيء مسخ الزارب تخوينو ناي امنات سب مسخ كل شيء زعلل تخوينو تبعنا امنات سب تخون كل شيء كم زدو وقت انك قبل قربك قال زبزح تخوينو بروح تعرضي خا خنقله تبلو تعاليلو املاخهم يلكو فرح انت شبارن تلو يملس نتم قالوا فرحات كي تولنا تمريسو كنديش حساب ايماجين كباب 10 سو دوم تمريسو 300 تريفو سالساي كايلوم እግዚአብሔር ولا زوم 307 كمان يكونوا ይልወሽ እግዚአብሔር አጽዋር ኩናት አይደልኔ አጽዋረይ ኩናተይ ከይትብል አይደልኔ መብራህትን ፋኑስን በቃ ሒስካ ውጣ ይሉ በቃ ልክ ጸላተ 5 ረኻዮም ነቲ ፋኑስ ስበሮ እቲ ብርሃን ካ ይውጣ አምላኽ ጊደዎን እንዳበልካ ውጣ ሽዒልዎ ታይሎ አምላኽ ጊደዎን من نجار زي بلو انتهى مسيل لكم أملاخ تدسرح سرح أوريدي سريح ويو أبي أفت مسوي تقولي ناي مسوي قدايو سيهم بلو سام زلو تقولي ناي مسوي قداي سكبلو تقولي ناي مسوي قداي يو دقام يو تقولي بلو سك أولك تقولي بل ناي مسوي قداي بل ناي إيكونومي قداي إيكونن بل ناي تصقم قداي إيكونن بل ناي حمام قداي إيكونن ناي أغاننت قداي إيكونن ناي سب قداي إيكونن ناي سدرها قداي إيكونن ناي بيت سبكا قداي إيكونن أتو قداي مساوي اسمع أملاخ مساوي خاطري حدث مبري منفساوي كعريو فاينانشال كعريو ناي دقها كعريو ناي بيت سبكا كعريو إيكونومي كعريو تعنها كعريو مساوي تراي حلو سويت قداي قال يلن
يلا قال جدون انت عامله بقى خدكم اللي مريض بري بقى زغلو غير والله ستيل جدون طرطر نيرو هاي قال سف كرمني يعني املاخ تزاريبو ويتا تزاريبو زيابير كم زغبريلو قال زغلو نبيات تزاريبو ما قال دي سمع سبالو اغان انت خناقف كله ግን عبس ود زلو قبعت ربشن تيلو انو تبل شو جدون كم يخوينو عسمني عساخير كيد نفس سفر صلاه خيلو مسكدسي عبد سفر طلاسي كابتم سفر طلات حلم حليمو اتا ودي له غوغو مصياسي نزنا ميدناوያን ቴንዳሲ بتاعت اتياس قلبيت اتو يلوسي ازياس سيف جدون አይሎ صلايوسي فليتو شو جدون ها تعكب كل هايلو كلها تعكب እግዚአብሔር አምላክ ምሳና አይሎ ريوم ድምጽ አምላክ يسمعس ድምጽ አሎ ብዙ ሰባለው አነ ጎይታ مسخائل كاي قال املاح انه بقى እግዚአብሔር مسخائل قال ማዓት كله ابا زلو قبات اي كالنايون كلغره تلو فلا حسيو حقوت اغانت كوي تفلطني حقو يدنو ግን مسمع مس ابا እግዚአብሔር ቆሙ ገብሪ ኪድ በቃ ሂድ ወላስ ኪድ ነታ አጋንት ተንክፎም ስለካሲ ክንጻወረካይ ከአልናን ምስ በለካሽ አትሊስ ቡ ተረዲካ ከማን ተኸድካ ሓደ ነገር شو قدون لك مسرعيا اها تبقى سراويت اسرائيل وش ግን ስቲል እግዚአብሔር በቃ አምላክ ከተረተረልዩ አይገድፈካኒ በቃ እንደ መሪጽካ በቃ አይገድፈካኒ እግዚአብሔር ዋላ ደኸም ዋላ ከምዝዶ በዝን ተበልካዮ ማዓት ምክንያት ወላ ተገበርካ ከሙሴር ይሃላ ኮልታፌ አይክልኔ አነ ከምዜ ተበሎ አይሰምዖን እግዚአብሔር ከማን እግዚአብሔር ሲ አይክልኔ ብዝበልካዮ መጠን ይሰራ ተሐለፈ ጊዜ ናይ በኒህን ስخزارب ሰምዖን ነረ ብዛዕባ زاربو بزعبا كاتلين كلمان لك أنا بقولتها مسكدت بنيهن ولا حد نيشتي ودينيرو almost 24 قال لما بنيهن كاني حجبوز حساب كاتلين كلمان بنيهن زعبيتو قال يد مثله بنيهن كاتلين كلمان حنسا أبقوا بيك سب بخريوا دان كن يرسي بدا أنه ينت حجي أنا بقولتها مسكدت أمناتا سيريموني أوي أمو نبنيهن كقلقل أوي أمو أين قرون أو أمو بعد لا جزء تباهيلو جزيو قال ماله تحركم ذا قلقل مستنا قرو لك بتنا عدراش بزنا مدرك كم زي ستيج اللو بوها حبوي مالتي هجي this worship is song مس زمرنا pastor بنيهن كقلقليو قال لهم كستاجروا مالتي مزمور توديو كوف أيوة بفرحي مويتي لك فرحت رأي كونن رأسي فروزن كوين بقى حنت نقدر يفلت كوينه اوكي كلا اي غزي سنزمراينا مزمرنا يتبايلو اي وصل the last مزمور كنزمراينا يتبايلو ابي موزع بدحرت نبرت اشير كم زب على يدو ጨካን አጭ ተረኸይ ማለት እዩ ደፊያ ገሪፋ ተናፍት መድረኽ ሰቦ ተደፊዋ ክንደይ ጉባኤ ጽበይ ዘሎ ሰብ በዝ ጸኒሕካሲ አይወጥኒ ካጠኛካስ አብ ጸኒሕካስ ደፊኦም ወብለም ካስ ልካስ ይስከተል مس مساوي لك خير يزمر له لك حجي انتايلو امرو خفروز انت خوينو زلو ነገር ሱቅ አትደግም ስልክ 5 ኮየር ደም ለቆቶ ተመዝሙር ሲ ምሶም ሃሌሉያ ጥራይ ዝምር ጥራይ ኮየር ካ ወዲዮም ሽዑ እንታይሎ በኒህን ጎይታ ጂሰስ ይሎ አይ ካንት ይሎ ማይክ ሒዙኩ ሽዑ ጎይታ እንታይል ኒሉ ናው አይ ካን ይሎ ሕጂ ሎ ጽቡቅ ተዛሪብካ ይሎ yes you can't ይሎ but I can ይሎ ጎይታሽ ረኸሞ ንስኻ እወ አይተኽእልኒኻ አነ ግን ይኽእል ይሎ ريهم أملاخ كألنات كخل وديها أنا أيكلني كتبل كلها he works شعوي لكم ولا حنتي بالكم يلو بني ولا حنتي سباكون عيتصلقون قال ملا إتن مسكات لين كل ما نقدر نبرة قلقلتي لك خمس بلد قلور مسورة ده ينو تقولورك مس أخلا هيلين مخان فريتن قوايا أصل جنبيرن شو أو تين يوتو يسحبوه I am healed from cancer from قال لك I only listen لك بني حنتي كبرانكو تفويسه كاب كانسر ولا حنتي فلتني لك ما عتسب تفويسه باي تفلت بني منهم كي جبره حجي جدون كاني أيكلني قبل كل لك سيابير
أنا يخيلت رايدو هجي إتي I kill you تبلو نايل بخابك أملا I don't understand كتبلو قال he works جن كلا نعيد تتكمل من كتكمل زيابير أبدا شرچكو أنا كويس اللخو أنا كتري اللخو كو واه خير أخيل وايكو أنا تري اللخو كو زعوبا إيكو بك أنا تري تنبي مش تري تنبي أنا تيلا قله كري إيه كأسرح قبل النجويته بك أنا تري مش هلونا أملا خايم تسوني قله بلندو you will find it قويته لو مخام حرتك أي كتب الكل حاجة he works ده مود يجزء سلازي كابت أصلا إسرائيل 4 ببالغ شوعة إسرائيل 4 جدوان نايت ألاءات زربا مسمعة مستنقرو جدوان كأني نزا أمين تايلو جدوان دما نميدنا ويان كتقابلوهم وردو نتمايات كسعبيت باران نيوردانوس دما حازلهم إلو أبزلو خرن إفريم لأخا سدده كلهم سبي إفريم تأكيبهم نتمايات كسعبيت باران نيوردانوس حازوه نخلط يوم شما أمنتي ميديان ياريبن زبين مارخو أمو نعارب أب كوحي عرب قتلوه نزبين أب مصمع ويني زئب قتلوه نميدنا ويان كأسوقهم رسي عربن زبين كنا نفس جدانوس نبجدون أمسوه زعل جاه خنبولكم نعرب أب كوحي عرب قتلوه نزير إنك أب مصمع ويني زئب قتلوه رأيوه هذه السبعة نتوم أب مصمع ويني اتيموز نبروت سلاتو جدون تقلبيتو أبي أتقول الله أمس مقويني يأتيو تجرو قتلو لو ما أنا قال زارب الله بيسوع whatever ذج أنا أكاد سلعي كم تنسورج أنا أكا لو ما أنتي أبلع عليها كابزلك قمعات سلعله سلعيها بتعبا غزل قمعات بتعبا غزل بنفس بتعبا غزل تصقنا إكسيابير بيسوسم لو ما أنتي ذج أنا قمعات تقبل كلها آمين باليسوس قوي تايو زجأنك قبات زجأنك قبات كابزل الله ولا تسيد أنت ليش قوي داي لو ما أنت تسأل تخاك زجأنك قومها أداو كزرق يسوع كم جدول لو ما أنت أداو كزرق ناتك إيدا يكونن حواتي ناتك حيلي يكونن جدول ناتو حيلي يكونن ناتو يكونن نايك زيابير حيلي نايك زيابير قبات نايك زيابير بنفس نايك زيابير قلبات هاللويا كلنا نصلي بلسان هاللويا لو ما أنت هاللويا نتوم بقى زسجدوا خادم زجأنقوا خادم بقى ببصوح نجر زحلفوا خادم لو ما أنتي نعم زجأنق نايك زيابير كبات أباها خورديو نعم زجأنق نايك زيابير حيل أباها خورديو نعم زجأنق نايك زيابير قلبت أباها خورديو آمين بل صلي صلي كلكم ما تراجع ساكا تورا باساكا ريبا جالا باديا باجينا ما ساكاتو ريغاتو باديا سالاكا تروفوديكا ماترا ما توروزي كاجابا ساكاتي ريبا لاديا سالا بادا سالاغاسو رابا سيلبيلي بوساكا رابا غاسا كموني هاللويا بقلاغ هاللويا بمنفس እግዚአብሔር በኃይል እግዚአብሔር ከቆራኑ ጾም ኢየሱስ ጎይታይ በስም እግዚአብሔር ከቆራኑ ጾም ኢሉ ኢየሱስ ጎይታይ ለማ አንቲ ጸላይ ኸቢብካ ኻውን ኸሊው ግራኸ በኃይል እግዚአብሔር ክትቆራሩ ጾም ኢኻ በመንፈስ እግዚአብሔር ክትቆራሩ ጾም ኢኻ በታባኻ ዘሎ ቅባት ክትቆራሩ ጾም ኢኻ ኢየሱስ ጎይታዩ جابا هذا لابا سكاتورو بوسي جانا هذا بجالابا سكاتورو رابعتي بسالابا سالاباجو رابعتي أبا سلبي غوسي كاتا شلللللللل شكراباسا روباندي بالابا سكاتو رست تابا ديا جالابا سي